اڑے تو آپ کجا برگا ئے؟ یا ور ریسی دیے گا۔ براہوئی ہے، نزانا۔ اے براہوئی؟ نہیں، سکتی کم کم۔ اے براہوئی ہستے ہیں تو وجہ؟ براہوئی نہیں، ملا ہما گری گئے۔ دشت تربتا مرو، تربت دشتا مئے۔ جی ہاں۔ چرا ہاں چہ بعد یہ بلکہ ہیں بھی، بلے نی شر بور جنوکائی دی بھی دو سے جا، چارکائی دی بھی، آپ چاری بچاری تی بزاں۔ ما دلیل ما نزوری ہمدا کپتگیں۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سکتی و سوری شما ہچبر مگندات ئے۔ نیلیں آسمان ءِ جمبر شمئے سرا ساہگ بات۔ شما ہرچ وقتا بہارانی تہا بات ئے۔ گلیں راج، منی بیک گراؤنڈ ءَ شما گندگا اے راہ ءَ، مرچی ما روگانا ملئی نگورا۔ ملئی نگور ءِ راہ تا کڈان و مکے سر و بشیلی توکا چہ دکے تو دار قبلہ نیمگا روتیں۔ وعلیکم السلام۔ اچھا، گلیں راج، ملئی نگور ءِ راہ ہمے زریں بوگے راہ ایں۔ بشولی، بشلو ءَ چہ ڈائریکٹ تو قبلہ نیمگا کاہے۔ قبلہ نیمگا چہ ڈائریکٹ روگی ایں پہ ملئی نگور و زرین بوگ و ہا دگہ دمگ ہستاں تو ہمے دمگ کاہاں تو اے کور باں۔ ما شما رونے ہنو اے ملئی نگورا۔ شما تا چاراں بے، انشاءاللہ شما وھدے کہ ما سر بیں مردمانی گوما حال احوالی کنیں۔ ملئی نگور، زرین بوگ، اے راہ، ہاں؟ ساجی۔ ساجی، ساجی دمگ، اے ہما دمگ کہ، اے ہما راہ ایں کہ اے راہ سرا بازیں مارا دمگے دست کپیت۔ اے روڈ چون یا کاروباری حوالہ سکیں رشیں روڈے۔ تیل کاروبار پرچا کہ ہاودا دو بیست و پنجاہ گاڑی کاہاں تو پدا ہمے دمگ ءَ چہ ہمے روڈ ءَ چہ استعمال کناں تو دیم پہ تربت ءِ باقی دمگاں اے رواں۔ اچھا گلیں راج، ما اتکگیں بازار ءَ، اے دشت ءِ بازار ءِ دمگاں چہ یک دمگے، اے بازار ءِ نام ملائی نگور۔ اے ملائی نگور ءِ بازار، اے کدیگیں بازارے، اے وتی ہما ٹکا گوں، اے ٹک ءِ سرا ہمے لوگاں، لوگ بستگاں مردم آباد بوتگاں، یا کہ اے بازار دگہ جاگہے بوتا، اتکا پدا آباد بوتا۔ اے کوہنیں بازارے، ادے بازار ءِ مردماں پیش و گیشاں، یعنی پیرین و کماشیں مردماں چہ کار کتا اے ٹک ءِ سرا۔ اے واجہ یک دو مئے کرا نشتہ، ما اشاناں جست پرس کنیں۔ شما تا آخر مئے گوں ہمراہداری بکنے۔ واجہ یا برے من جست کنیں کہ واجہ تو ہمے اے کہ زمین ءِ آپ ایں، مئے شما نشتگ ئے، اے آپ ورگ ءِ واسطہ چون ایں؟ اے آپ، اے ملئی نگور ءِ آپ زمین ءِ چیر ءِ ورگ ءِ واسطہ چون ایں؟ اے نی ادا بنے، ادا چات نہ جتگ، اے چات آ جان بازار چہ آئے گے، اے بیدان ادا آپ نہیں ہے سوجا۔ ادا نہیں آپ۔ ادے آپ سور ایں؟ سور ادا نہیں، نہ جتگ، شیراں، بور، شر۔ چاہ ماش ما بھی نہ جتا ہو۔ چاہ ما داں کہ 10، 15 سرا ما جتا، 16 جتا، سور ایں زہراں۔ بلے، بلے۔ جی ہاں۔ 16 سرا چہ پد یعنی اے آپ کیت ایں۔ اے 16 سرا ہو ما جتا، گونڈکیں آپ کاں، ما دوری آپ آں وجہ۔ ہاں۔ جنریٹری مشینی نا۔ آپ بھی آپ چاری۔ اے بلے سوراں پدا۔ تو سوراں۔ جی۔ شما یعنی جام محمد بازار چہ آپ ہار گئے۔ ہمودا وارت یہ آہورے شولی گئے گئے۔ ہاں۔ ما چمودا پر کنیکشن کتگے، پیپی ہمیں دا آئے گئے۔ اے پیپ گورنمنٹ کتا، مردم وا کتا؟ گورنمنٹ کتا۔ گورنمنٹ کتا، اے واجہ میر اے مئے علاقے علی اکبر مکیا لالا رشیدہ کتا۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ پیسرا نہ بیتے، ما مارو بیتے۔ بلکہ ہیں بھی، بلے نی شر بور جنوکائی دی بھی دو سے جا، چارکائی دی بھی، آپ چاری بچاری تی بزاں۔ ما دلیل ما نزوری ہمدا کپتگیں، میں نزور غریب ما بیتیں، ما شت نہ کنیں۔ ما شت نہ کنیں، بے وسیں۔ او ما جاگہ بہا زرت نہ کنیں، دلیل یہ نہیں۔ سے چار پشتے ما ہمیں دا ہیں۔ چار، سے چار پشتے ہم نشتگے۔ ہاں، شما اے سجیں بازار ءِ وت ما وتے؟ ہو، درآمد نہیں۔ درآمد نہیں، ہاں؟ نہ، جو ما وتے۔ ہاں، صحیح، صحیح۔ گڑا تئی ہمے پتے زیاں یا کہ تئی پیرکے زیاں اے ٹک ءِ سرا ساری ءَ چہ کار کتا؟ ہاں، بلے، ہمیں کشت و کشاری کتا، غریب بیتگاں، ہشتری زرتگے، وادی ماہیگے کتگے، مکتسیں کہ بہا کتگے، پمگو وتی لاپ در گپتگے، ہمدا کپتگاں بردا۔ یعنی کشت و کشاری بوتا ٹائم ادا؟ اور بیتا، بیتا، اور نہ بیتا، پدا ہاں ذلیل بیتگاں، شتگاں، شار مہاراں شتگاں، ہمیں نام نائچ تو وارتگے، اور بیتا پدا اتکگاں۔ اچھا، اچھا۔ تو بھی اشتر، ترا اشتر گمتا ہو؟ منا ہم وتی یادا اشتر گمتا، ما پشکن مشکن دار برتا، بہا کتا اتکگاں، واد ماہیگ بہا کتا۔ ماہیگ تیاب چہ آرتا؟ ہو۔ تو چنچو اشتر شما بوتگے؟ میں اشتر باز نہ بیتگاں، دو بیتگاں، سئے بیتگاں۔ تی جندے بوتگاں؟ ہو، منی یک دو منی بیتگاں، دگہ امبرا ممبرا ما باز بیتگاں چو بازار۔ امبرا تقریباً چنچو بوتگاں؟ امبرا چار، پانچ، شش ہمیں وڑا۔ یعنی اشتر شما کہ اشتر کہ شتگے تقریباً؟ ہو، یک دو اشتر گمتا، یکی گم بیتا۔ 10، 15 اشتر بوتگاں؟ ہو، بیتگاں بس۔ گوادر نزدیک ترین، پیشکان دور ترین، ہاں؟ انا۔ انا، ہاں۔ اے پتر پیشکان نزدیک ترین، ما سوٹا کہ پتر تگے، تچ کا پیشکان رستے گوادر پدا چوڑے۔ زبردست، زبردست۔ ہو، انی دور ہو رہا ہے، انی جوڑیں گا۔ پیشکان کے نزدیک تر بوتا، گڑا شما گوادر چیا شتگے ماہیگ رندا؟ ما بلے گوادرانی کمو دار ہریتے بیتا، پیشکانا پدا واد ماہیگ شتے ارزان تے بیتا۔ صحیح، نزدیک تر بیتا کمو روچیا نا۔ صحیح، صحیح، زبردست، زبردست۔ شما اے تو اول گپاتے کہ زمین نے کہ آپ یعنی سوریں یا کہ وشیں، اے کوہ رول چون اے زمین آپ وشی یا تو گپاتے؟ کوہ ایشیں کہ اگر کورے ڈیمبے بندگ بی، کوہ چونا سور نہ بی۔ ڈیم بندگ بی بی؟ ہو۔ ہاں۔ تو کہ ڈیم بی بی، ہاں، یعنی ڈیم بی بی، اگے کسانی کورے بندگ بی، مارا آپ پجاری نہیں ہو۔ ہاں۔ زمین آپ دور ہو جاؤ۔ صحیح، صحیح، صحیح۔ درور ڈیم بستے کمو کمو، بستے کمو کی بچے، پدا گڑبڑ بی آئی، یلے شما بلکہ بند پشتا بستے۔ ہاں، بستے، ہاں۔ ہمیشہ۔ بلے آئی آپ انگا بیتکا سور بیتو۔ ہاں، صحیح، صحیح۔ اے بازار کہ شما نشتگے، آ ٹائم تو یعنی اشتر برتا، ساربان بوتگے، سامان مامان یعنی ماہیگ آرتا یا واد آرتا گوں۔ آ ٹائم شمے اے ٹکے سرا اسکول مسکول بوتا؟ نہ بیتا۔ آ ٹائم نہ بوتا؟ نہ۔ اچھا، آ ٹائم نہ بوتا۔ نہ۔ شما بھی نہ وانتا؟ نہ، ما زانتا ماسٹر چی، وانگ چی۔ ہاں، اچھا۔ ما چی پش کپتگیں، یکے شی ڈن روگا، ولایتانی گا، یکے شہرانی گا، دکان کاربارانی گا۔ تو ولایت بھی نہ شتگے؟ نہ، ما نہ شتگاں۔ واجہ تو بھی نہ شتگے ولایتا؟ ما چی پش کپتگیں، ہاں، اچھا، اچھا۔ چیا کہ ڈن و دری مگے مردم میں بشتے نا، لازم زانتگا نا، رائی پچ بھی۔ صحیح، صحیح، صحیح۔ شمے ادے گونڈو منڈواں ساریگینا واجہ نام کیا تو اسکول نشتگے دا؟ اقبال۔ اقبال ازی ونتا ہے نا؟ اقبال ونتا، کوڈانا را داتے۔ تو کوڈانا را داتا؟ جی ہو، کوڈانا را داتا۔ ہاں، اقبال بری بزن دا نہ بوتا اسکول۔ کوڈانا گڑا ای ارش دات کا یا کہ مودا؟ نہ، نشتے۔ مردم بوتگیں اودا؟ کودا ای بیتے، کودا یاں لوگاں بیتے۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ بشیر احمد دیر ہیں، بلے علی احمد ہے گا، انور شاہ ہے گا۔ برادت کانی گا۔ اے اسکول تقریباً دیر ہی شمے دماغا؟ اے اسکول اچنا 14، 15 سال بی۔ گیشترینی نا۔ گیشترینی، گیشترینی۔ یکے؟ اور ادا بچکوانی جنکوانی؟ چیری بازار ہیں اسکول ہست۔ اے بچکوانی جنکوانی؟ اے بچکانی بچک و جنکو ہور ہاں۔ اے اچھا، ہور ہاں۔ گڑا وانینوک ماسٹر ہستاں؟ ماسٹر ہست، وچ من نہ۔ یک و دو باں؟ چہ چکا چار، یک؟ پانچ، شش باں۔ میڈل ہیں۔ میڈل ہے؟ ایش۔ اے میڈل ہیں، ہو۔ زبردست، زبردست۔ پرائمری ہیں، بلے اے لنگاسی کہ شو گڑا۔ ہاؤ۔ اسکول ہم میں ہمیں وجہ۔ چی؟ اے فضا حسین دشتی۔ چیئرمین آ۔ آو، آو، آو۔ گڑا من چوکے مدد تربت ہیں، ہمایا گوش کہ میڈل ءَ مارا بدے۔ حاجی انور۔ پدا آمد جند، پدا آمد دشتی، ایشی جند علاقہ کوام ہے؟ ہاں؟ لنگاسی گئے کچھ ہیں۔ پدا آمد جند علاقہ لنگاسی؟ لنگاسی گئے، ہاں۔ ہاں، صحیح، زبردست، زبردست۔ صحیح، صحیح۔ گونڈکی نادراہی بی، تپی کلگی تپی پشن۔ کلگی بی وحد ہما زریں بگا برتا کہ ڈاکٹر بیتا، نیست۔ نئے بیمیری نئے، پدا وش بی there و دیر۔ زریں بوگ شمے ادا سائیکل سرا چنچو میٹر آئیں؟ 10 منٹ راہ بیت۔ ادے شمے تربت شما ودکی شہرا روے، شما را دا گاڑی کرایہ چنچو گراں؟ کرایہ گاڑی مارا کرایہ 700 کلدار گراں، 10 ہنچو۔ گراں ہنی، 10، 12 ہنی گراں۔ 1000 کلدار گراں۔ ہاں، یک مردمے، ہو، مردم یا مردمے 700 کلدار گرا، ہنی گاڑی تو بگرے 15,000 کلدار سے کم تر نہ رو۔ ہاں، صحیح ہے۔ ہنی کے موقع ہے۔ اچھا، اچھا۔ ادا پیسنجر گاڑی ہستے؟ پیسنجر گاڑی نیست ہے۔ گڑا بازارا بلے یک دو گاڑی ہست۔ گاڑی۔ تو گوادرا رواں، انگو دہ نہ رواں۔ کواں بازار تیا؟ تی ملین بازار نگورے؟ ہمیں دا ہم۔ ایشی گاڑی گڑا کجا ہاں شانی؟ سری بازار ہاں۔ ہاں، سری بازار۔ ادا ہاں یکی ہستے ملے مرچ گوادرا۔ اے ملائی نگور، اے سری بازار نہ چیری ہیں؟ اے تو کی ہیں؟ سری بازار ہاں؟ جی۔ ہاں، زبردست، زبردست۔ شما گوادرا بھی ہمیں سفر آوے ہو؟ شما کراچی چکے گوادرا روگا؟ گوادر 1500۔ شما کراچی روگا ہمون در سار بے اودا ہمیں کڈان کے راسا؟ کراچی آ روگی؟ کراچی آئی۔ گیشت ما گوادر، گیشت ما تربت رہیں، کمتر ما گوادر رہیں۔ گوادر شما پد کون روڈ روے؟ گوادر آئی ہم ای روڈ جہلا دیں۔ اچھا، ای روڈ چے روے زرین بگے نیمگا چے؟ ہاں۔ پدا سنٹے سرا چے، پدا دیم گوں زربار نا؟ پدا دورو کن، دورو کنڈ۔ کنڈ گیا، برتگے چور رو، ما ہمیشہ۔ دورو کنڈا۔ دورو کنڈا جی ہو۔ ہاں۔ ایک اور روگی جالی برو۔ اے نزدیک ترین گوادر واسطہ؟ گوادر واسطہ نزدیک ترین۔ بہ نسبت یعنی تو یک تئی بازار مردمی بگوشی کہ ما گوادر رہیں، اے دیما یعنی ادا چہ مکسر و کڈان و بشولی و پدا آ دیما چہ برو گوادر آئی دور کپی۔ انگو وقتی برو نزدیک تر، پیسر تر رو، کڈان، اے کڈان والا چہ گھنٹہ ایک کپی لیٹ بھی نہیں روے تو۔ ہاں، صحیح، زبردست، زبردست، زبردست۔ اقبال گواں جا۔ چکاں۔ اے آفیشیال دیم پہ اے دیم کائے، اے ٹکر راہ نے شر بیتیں تو میں کر رہا نا۔ آؤ۔ اے گاڑی گھنٹہ نیما گوادر شتا۔ ہاں، وہ اے دیم پکا بیتیں، مکتیشن گاڑی 2 گھنٹہ تربت شتا۔ صحیح، صحیح۔ روڈ شما دیکھتا نہیں آئے گا، شما انگا چا کڈانا چمدا چی آئے گا، اے کور راہ چو کشی۔ ہاں۔ اچھا، شما در دکان مکان ہستے؟ دکان، بند کے دکان ہو، ہر بڑی چیز۔ نارشت زورگا شما کجا روے؟ اے گاڑی کے رو گوادر دکان۔ نارشت زورگا۔ نارشتہ ادا۔ گوادر کارنگو۔ ادا ہنچو سوداگر کے، ہمیں بازاری کے رو چماٹ کارا باغا۔ مثال اینا ٹماٹر بھی، مثال تو گوشت رو زورے نا؟ گوشت ادا نہیں۔ ماہی کی زورے۔ ماہی ادا نیستو۔ شما کجا رو زورے شنا؟ اگر شما لوگ مردم، یہ بازار مردم زیادہ ماہی کو گوشت نہ وا۔ ورگ شر ور۔ نارو بی بی وا۔ چونے دکان کیا بری مرغ کاری۔ ما وات نہ کریں، ما غریب۔ زرین بگ والا تربت کاری، گوادرا۔ ما نہ بری۔ زرین بگ والا گیشتے گوادرا کاری۔ گوادرا کاری، ہاں۔ جی ہاں۔ تو ضروری بلا ہر وہ کہاں بل دیر ہونے۔ بل رکشے دے بل نزدیکی؟ ہاں، دیر نہیں۔ تقریباً؟ گھنٹہ ہی راہ نہ بی جا۔ گھنٹے راہ نہ بی، ہاں۔ ہاں، 40 منٹ۔ نہ، گھنٹہ ہی بی۔ شمے مسیت جامع مسجد ہے؟ اناں۔ شما جمعہ نماز کجا روے؟ جمعہ نماز وہداں زرین بگا شتوں۔ جمعہ نماز بلکنے کنگا زرین بگا پیش کنگا، بلے ما نہ شت نہ۔ شت نہ کنگا، معذور ہے نا مردم۔ وہداں دگہ سئے چار گونڈے مسیتاں۔ یہ بازار دشتے کا پورا ہنے ہمیں مسیت نماز بکنا نا۔ عید نماز دوستاں بس سے۔ بلے مرچی ہنے مسیت ویران ہے نا۔ نمازی نے، مردم نے نا؟ بازار شتگاں۔ بازار۔ چار لوگ ہمر دشت تربتا مرو، تربت دشتا مئے۔ جی ہاں۔ چراہاں چہ بعد یہ سیادی وارثی ہلاس بی، گار بی۔ جی، بالکل۔ بلی دوئیں برات انت۔ ارے تو آپ کجا برگا ئے؟ یا اور رہسی دیے گا۔ براہوئی؟ اے براہوئی ہستے ہیں تو وجہ؟ براہوئی نہیں، ملا ہما گری گئے وجہ۔ ہاں۔ مئے مرچیگیں ولاگ شمارا چون لگت؟ الم وتی کمنٹساں بدیے، شما وتی کلداری بدارے، شما وتی ہمسایگانی کلداری بدارے، شما اللہ ءِ میار و باہوٹ باتے۔